ماکي ته تون چيو ته ڪمري ۾ ٺنڀ هڻي سمهجانء. مان سڄو ڏينهن ڪوٺي مون نه نڪتس. پر گهڻن ماڻهن تنهنجو نڪ وڍيو، ماکي صحيح صحيح ٻڌاء. نڪ وڍيندا جو موران مري وئي آ. جيسيتائين سري ۾ ساهه آهي ته ڪو مانجو نالو ته وٺي ڏيکاري. گهڻن جا وات بند ڪرائيندي آهين تون. ماڻهو الائي ڇا ڇا چئي ويا ٿي. چون ته اڪو چون. مانجي ڌيء جي شادي نه شيا ته اهي ماکي اٽو پڄائي وڃن ها ڇا ماڻهو. چريا کريا هرڪن وٽ آهن. تون ماکي لڪايو. ڊوزر جي پنهنجي ڌيء جيڪا آهي لوئر، اها سياڻي آ. مان انهي کان به ويس. ماڻهن جا چريا به سياڻا آهن. توهان کي آ بود، جاٿي ويهندؤ ته سڄا لٽا لاهي ڇڏيندؤ. نه ڏسندؤ ته ڪو ڌاريو ويٺو آ، ڪو پنهنجو ويٺو آ. الف کان يي تائين سڄو حوالو ڪري ٻڌائي ڇڏيندؤ. بلي، هيء مان عمر آندي آ ته تون مانجي بدرون ڳالهائيندي آن. ڪنهن کي شرم ٿيندو آ، ڪنهن کي حياء ٿيندي آ. توهان کي ذري به ڪونهي ڪا حياء ۽ شرم جي. مان ڪراڙي زائفان ڪمري ۾ سڄو ڏينهن ستي پئي آن ته ڪنهن کي حياء نه ٿي ته هو ويچاري بک تي هوندي، لنگهڻ تي هوندي، ان کان ڪجهه پڇڻ اچون. نه نه، ڄڻ اها توهان جي لاء مري وئي. مان سڄو ڏينهن واجهائيندي پئي وتان ته متان ڪو گرهه آڻين، متان ڪو زنب چانورن جو آڻين ته کاوان. اهو ته شابس ٿئي سڪينا کي، جنهن ويچاري ڀت گرهه آندو مان ڪا ننڍڙي پليٽ ۾. نه ته مان ته بک تي مري وڃان ها نه. توهان کي ته مان ياد ئي نه هئس. مان ماڻهن ۾ پوري هئس. وٺ 60 لڳي پئي هئي. ڪارن هيڏي پئي شڪي ته ڪارن هوڏي پئي شڪي. تڏهن به مان توکي ڊيش ڀري منهنجو آ. شڙي ٻوٽيون هئس. توهان ڀلا ڇولن کي ٻوٽيون چوندا هئو ڇا؟ الله الله ڪر چاچي ته ڏوهه لهني. مان پاڻ چونڊي چونڊي ڦٽريون ٻوٽيون تنهنجي ڊيش ۾ وڌيون هن. مان کي پهريون ئي خبر هئي ته تون اهو ٻوٽين تي جهيڙو ڪندينء وڙهندينء. شرع ۾ ڪهڙو شرم، پيٽ ۾ ڪهڙي ميار اهي. پيٽ ڀريل ناهي ته دنيا جي ڪا شيء نٿي وڻي پئي آئي. چپ آ کان اڳائي چاچي، رهندو ماڻهو ٿي کلائين پئي. ائي منهنجون آريون ٿيون ٽڙڪن ائي امي الله سائين مانکي ماري. الله سائين مانکي ماري. اهڙو جو وٽو وهائي ڪڍانء ته رت ڪتا به نه چٽني. وڃي پرڪلي پونڊر پيو آ نه، رف تي کڻي آ ته هڻانء پٺي کي. پيء وانگي وينجهجانء نه، وينجهڻ کان تپ آ توهان کي. وينجهندؤ ته متان توهان جو حسن پاڻي ۾ لڙهي وڃي. الله سائين مانکي ماري، الله سائين مانکي ماري. هل بڇڙا ته ڏيانء نه سيکت. لاڳ ٺڳ ٿيو آ ته ڪنهن شيء جو افعال نه ٿي. ڇڙي ڇڏجئي ته رانڀاٽ ڪر. پائونڊر به نه ٿي هاڻي صرف وڙهين ٿي. چوانء ته ٿي ته رف تو کڻي آ ته تنهنجو ڪنو مليان. توکي ڪا شيء سمجهه ۾ ئي نه ٿي اچي. بي نسلا! سڀن ماين کي ڪچي پڪي زنانين کي خوشي خبر ڏجو. السلام عليڪم. وعليڪم سلام وعليڪم سلام ٽيٽو لڳي پئي آهي نه خوشي کاڌڙي. خوشي کاڌڙي به خوش نه هجي ته باقي ٻيو ڪير خوش هوندو پر مان توکان ناراض آهيان. شو مان ڇا ڪيو مانء. ڍيٻري جي شادي تي تون مون کي گهرايو ئي نه مان ڀلا ٻين کان گهڻو ڀت کائي وڃان ها ڇا. خوشي کاڌڙا ڪا ڏک نه ڪر بس دعا ڪرينس ته الله جي امان ۾ هجي پيرن جي پناهه ۾ هجي جاڏي پير هجيس تاڏي خير هجيس. نياڻي آ ويچاري، الاء مڙس تي ساهه ٿ ڏيس، الاء سسڻي تي ساهه ٿ ڏيس. خداء ڪنهن کي ننهن نه ڏيندو جو رونڊ ڏيندس. الاء ڪنهن کي طاقت نه ڏيندو جو وڳ لنڊو ڪندس. الاء ڪندو سکي ستابي هوندي شل هندورن ۾ لڏندي. خوشي کٽڙي کلو هڻي مون کي گهرايان ته مان دعائن جي بڊ ڀري ڏيانس ها، ڏاج ۾ کڻي وڃان. او خوشي مان ته وس ڪيا. مان ته وس ڪيا توکي گهرائڻ ڪان. مان کي گهوٽي ته ٽيم ئي نه ڏني. مان کي چيائون ته جلدي شادي ڏيو جو اسان جو ڇوڪرو دبئي ويندو، ويزو لڳل اٿس. پوء آئي مان به بس ڪئي. آئي مورا ڇوڪرو دبئي باقي ڍيٻري. چون ته اهو ٿا ته ويزو لڳرائيندا ڍيٻري جو به. وڌيڪ خبر خداء کي. مان جي ته دعا اٿس ته خداء ڪندو جهازن ۾ گهمندي. الله ڪندو پنهنجي ريگستانن جي مالڪياڻي شيندي. خداء اٺن جا ڌڻ ڏيندس. جيپن تي جهوٽا کائيندي، برونج خليفه تي بيهي سڄي دبئي جا ديدار ڪندي. الله کان اها دعا آهي، مان غريب جي، مسڪين جي خداء ٻڌندو. آمين ثم آمين. مان کي گهر کائڻ کان ٿو اچئي خوشي کدڙڪ. هتي هو کيڏي وئي آ، هتي رانديون ڪندي هئي. باقي چدي راند جي وڏي هوشيار آهي. هينئن جو اينٽيلو چڌو هڻندي هئي ته ٻئي جو چڌو ٽڪر ٽڪر ٿي ويندو هو. وري ٺپي راند کيڏندي هئي. مان نانگن کاڌي ڪڏهن ڪڏهن چوانس، آئي ڌيئرن جو مرڪ اهو ناهي، ڌيئرن جو مرڪ آ ته گهر جو ڪم ڪار ڪن، پوء ڇا ڪرئي رڌڻي ۾ وڃي هلي وڃي، جا ڪڏهن ويهاڻو کڻي آر هڻي. اڄ پنهنجي گهر وئي آ ته ڄڻ گهر خالي ٿي ويو آ. صبح ڀاڄائي ياد ڪري روئي ڏنس. ڊيمبي! هائو ڊيمبي جي سورن جي سنگتياڻي هئي. ڊيمبي صبح چانهه ٺاهڻ ٽيم ڊنڊڪار ڏئي روئي ڏنو. مان کي چوڻ لڳي، آج گهر ڪو ديکا تو ياد آيا، گهر تو تب ٿا جب تم ٿي. رو نه چري، دعا ڪرينس، الله نياڻي جو نصيب ڀلو ڪري. خوشي اولاد جگر جو ٽڪرو آ. مانجي آنڊرن ۾ باهه لڳل اهي، الله بس خوش ڪريس. الله ڪندو ته پنهنجي گهر ۾ خوش هوندي، ڏکيو ڏينهن نه ڏسندي. ڪڙي، پهريون تنهنجي ڀنڊي هيس ته شادي شادي، هاڻي شادي ٿي ويس ته آنڊرن کي باهه آ. موران تون به ريموٽ تي آن، الائي ڪيڏو جلدي ٿي چينل مٽائين. ڇڙي ڳياڙي هڻجانء، اڄ مان کي ڪو ڏک جو سهرو ٻڌاء. روح ڀرجي آيو آ مانجو اڄ. نه پانڪي نه شيراسي نه نارڪا، باقي خوشي سهرو ٻڌاء جو سسڻي جي نوڪرياڻي آ خوشي. ڏيانء ٿي نارڪا، ساهه نه وڃئي، خوشي کدڙا ڪا. پوء سهي آ. وڻ جي هيٺان ويٺا هياسي ڪلهه شام، وڻ جي هيٺان ويٺا هياسي ڪلهه شام، او واعدا ڪياسي، قسم کنياسي، واعدا ڪياسي، قسم کنياسي، ڇني ڪيئي صفا ڌار، وڻ جي هيٺان ويٺا هياسي ڪلهه شام. اڙي هيڏي ڇوڪري کي کڻ، وڃايو اٿئي، ماني زهر ڪري ڇڏيائين مانجي. اچان ٿي اچان، ماني زهر ٿي وئي. ٻار وڃائي ته زائفان جو ڪم آ انهي کي کڻي ۽ ڌورائي اچي. توکي ٽڪي جو ارڪان ڪونهي. جڏهن هر شيء توکي مان ٻڌايان. هجين کپائڻ جهڙي ته قرآن تي توکي ڏئي ۽ ٻي وٺي اچان. ڳالهائڻ نه اچ ته ماڻهو داڦ نه هڻي. مان به هتي ويهي تنهنجي لاء ماني ٿي پچايان. مان ڪو ڇانو ۾ ڪونه ويٺي آهيان. ٻه منٽ اچ ويهي ته ڏس باهه تي. خبر ته پوي گهڻي ويهين سئو آ. هاڻي گهڻو نه ڳالهاء کڻي وڃ ڇوڪري کي. هي ٻه ڊڳڙ آهن آخري اچان ٿي. مان منا هتي ويٺو ماني کائيندس. مان کي ماني وڻندي. اچان ٿي اچان. توکي ته خدا صبر ئي نه ڏنو آ. بس وات مون لوز ڪڍان ته اهو ڪم اتي ٿي وڃي. مان به ماڻهو آهيان، ٻه هٿ آهن. سڄا ڪم گڏ ته ڪونه ڪندس، مشن ته ناهيان. ڀاڙي اهو وري ڏاندن وارو ڇڪو تون ڇا ڪان ٻوٿ تي ٻڌو آ. بابا اهو ماسڪ آ. مٽي، جراثيم نڪ ۾ ۽ وات ۾ نه ويندا آهن. جراثيم نه مٽي. اسان سڄي عمر گذاري سي جراثيم نه پيا باقي هاڻي توهان کي ٿا جراثيم پون پيا. انگريزن کي خدا تباهه ڪري هر شيء ۾ ملاوٽ ڪري ڇڏي اٿئون. ڪوڙا چانور ٿا ٺاهين پيا، ڪوڙا اٽا ٿا ٺاهين نقلي. پوء ڪاڏهون توهان اپٽ ڪندؤ. توهان او ڦيڦا ائين ساهه نه اٿو. هيئن ڦوڪ ڏي ته وڃي پٽ تي همراهه ڪري پئي. بابا ٽيوشن واري باجي ماسڪ کان بنا نه ان ۾ اندر نٿي اچڻ ڏي. ٽيوشن واري باجي کي مانجا سلام ڏي. چئو بابو ڪٽي ٿو. چئو هي ڪهڙو شروع ڪڏايو ٿي. ٻار توهان جي گهرون ٿا کائن ڇا اسان جا جو مٿون ڇڪا ٿي چاڙهائين. مان پاڻ نه ته سڀاڻي هلي ڳالهايان ٿو ماسترياڻي سان. ڇاڪان چوندا آهن ته ڄٽ ۽ ڦٽ ٻڌا چڱا. تون به اها هت داڦ هنئين متان ماڻهن ۾ ٻاهر گلا ڪرائي وجهين. ماڻهو چريو سمجهي گدو بدر موڪليندئي. منڍ مان به ائين ٿي ڪري نه. اسپتال ۾ داخل ٿيڻ ئي نٿي ڏي جنهن کي اهو ماسڪ ناهي پاتل. ٺهيو هاڻي ٺهيو مان سان گهڻي ڳياڙي نه هڻ. تو جهڙيون مريدياڻيون کوڙ مان پڙهائي پاس ڪرائي ڇڏيون. ڀاڄائي موران جي مينهن. ابا ڪهڙا حال اٿو خوش آهيو ٽيٽ آهيو هي ٽيون دفعو آ مستانه بند ڪرڻ جي ڪوشس ڪريان ٿي پئي ته مان چيو ڪجهه ٻيو آڻيان پر توهان ماشاءالله سان پيار ٿا ڏيو پيا مستانه کي ۽ اها ڏاڍي سٺي شيء آهي ائين ناهي ته مان ڪو ناراض آهيان يا مان کي برو ٿو لڳي مان کي ته خوشي ٿي ٿئي پئي ته ماشاءالله ايڏو مستانه توهان کي وڻي ٿو جو توهان چئو ٿا ته ختم ئي نه ٿئي. اهڙا ميسيج مان کي انسٽاگرام هلائڻ نه ايندو آهي انسٽاگرام تي ميسيج مان کي واشٽپ مان ته حيران ٿي شي وڃان پئي ته اهو واشٽپ توهان کي نمبر ڏئي ڪير ٿو انهي تي مان کي ميسيج ڪالون وائس نوٽ ته ماسي ڊرامي جي قسط نٿي اچي پئي اور ٽڪ ٽاڪ تي به توهان جا ڪمينٽ ٿا اچن پيا ته ماسي واٽس اها نئين ايپيسوڊ جيڪا قسط آهي اها ڪڏهن ٿي رکي پئي مان توهان کي انهي جي لاء وڏي مهرباني چوڻ چاهيندس الله توهان کي خوش رکي الله ڪري توهان ائين سدائين آباد هجو کلندا رهو اهو توهان جو پيار آهي ماسي سان ماسي غريب آ توهان جي ماسي سان اهو پيار توهان پنهنجو جاري رکو ماسي توهان جي لاء ويڊيو ٺاهيندي هاڻي مان مستانه ختم نه ڪندس حالي جيستائين توهان پاڻ مان کي نه چوندؤ شاهي ته شاهه هيو نه ته يونيورسٽيون کلن پيون ته اهو مان وارو پٽ مصور جيڪو آهي اهو پاڙي ۾ رهندو آهي ڇوڪرو مان وارو پٽ چپو آ چپو جو اصلي نالو مصور آ پوء اهو شاهه نه چپو چپو ته پيار مان هيڏو جو چپ هوس ته ڍيلي جهلو ته پوء چونديمانس چپو ته انهي جون يونيورسٽيون کلن ٿيون وغيره ته پوء مان چيو هاڻي ڪراچي ويندو ته اتي وري ڊرامو ڪيئن ٺاهيندو هي ته ڳوٺ ۾ کڻي ويٺي آهيان کٽ رکي مينهن جي ڀرسان ته ويٺي ڊرامو ٺاهيان ٿي پوء هاڻي سوچيم ته اتي به ڪو اهڙو سسٽم ڪيان جو توهان کي اتو به ڊرامو ملي ڪراچي ۾ به ائين ڳوٺ وارو ڊرامو ملي بس پوء ڪوششن ۾ آهيان انشاء الله توهان کي ملندو ائين ئي پنهنجو پيار ڏيندا رهو ڪمينٽ ڪيو ليڪ ڪيو ۽ جيڪو آهي سو ان کي شيئر ڪيو ماڻهن تائين پڄايو ۽ پاڻ ڏسو پنهنجي فيملين سان ويهي ڏسو پاڻ ۾ خوشيون ماڻيو الله توهان کي خوش ڪندو هي مانجي جهولي جيڪا آهي سا رب کان دعا ٻاڏايان ٿي پئي شل ڏکيو ڏينهن نه ڏسندؤ سدائين کلندا مسڪرائيندا رهندؤ توهان کي معنيٰ ڪو توهان جو وڳ لنڊو نه ڪندو ڪو ڪوسو واء نه ڏسندو الله پنهنجي سوزڪين وارو ڪندو الله پنهنجي ٽرڪين وارو ڪندو الله ڪندو پنهنجون جيڪو آهي سو ڪاريون بيٺيون هوندؤ رڍن وارا ٿيندؤ ٻڪرين وارا ٿيندؤ الله ڪندو پنهنجا اٺ بيٺا هوندؤ. الله ڪندو ريگستانن جا مالڪ اشيندؤ، جيپن جا مالڪ اشيندؤ. الله ڪندو برج خليفه جي چوٽي تي وڃي پڄندؤ. بس خوش هجو ائين پيار ڪندا لهو آء لو يو ٽو. صدقو.